بسم اللہ الرحمن الرحیم۔ ایاک نعبد و ایاک نستعین۔ السلام علیکم میرے پاکستانیو، کیا حال ہے؟ میݙی ڳالھ ذرا غور نال سݨسو۔ اللہ دی رسی کوں مضبوطی نال تھامے رکھو۔ اللہ سئیں دا وعدہ ہے کہ اگر اوندی رسی کوں مضبوطی نال تھامے رکھیسو نا، تے تہاکوں کݙاہیں بکھرݨ کائنا ݙیسی۔ ساݙے ملک پاکستان وچ شیعہ سنی دا تفرقہ پھیلاوݨ دی کوشش کیتی ویندی پئی ہے۔ اے تفرقہ اتھ واسطے پھیلایا ویندا پئے تاکہ ایران تے جیڑھا حملہ ہے نا، اسرائیل تے امریکہ جیڑھا حملہ کیتی کھڑن، پاکستانی جیڑھا نا اوندی سپورٹ نہ کر سڳن، ایران دی حمایت نہ کرن۔ انہیں دی ٻہوں کوشش ہے، بلکہ اسرائیل دے ایجنڈے اچ شامل ہے کہ پاکستان وچ نا شیعہ سنی دے تنازعات پیدا کرو، انہیں کوں بکھیر ݙیو تاکہ ساکوں آسانی تھیوے۔ اے نمبر ایران دا لئی کھڑن تے اڳلا نمبر او پاکستان دا لاوݨا چاہندن۔ لہذا سارے دوستیں کولوں التماس ہے کہ تساں سارے بھرا ہیوے، شیعہ، سنی، بریلوی، دیوبندی، اہل حدیث، سارے مسلمان ہیوے، سارے بھرا ہیوے۔ ݙیکھو، اسرائیل کیا تہاݙا دوست ہے؟ امریکہ کیا تہاݙا دوست ہے؟ اللہ پاک قرآن پاک وچ وی آکھے، یہود و نصاریٰ تہاݙے دوست نہیں تھی سڳدے۔ لہذا انہیں کولوں جتنا وی تھی سڳے احتیاط کیتی کرو۔ ایران نال ثابت قدم رہو، اوندے نال ڈٹ تے کھڑو، تے باقی کہیں ڳالھ اچ نہ آؤ۔ دشمن دا جیڑھا حربہ ہے نا، تہاݙی کوشش ہووݨی چاہیدی او ناکام تھیوے۔ تساں سارے بھرا، اے دشمن نا، اے ہوندا حربہ ہے دشمن دا۔ اوندی ہمیشہ کوشش ہوندی ہے کہ پاکستان اچ نا شیعہ سنی دے تضاد پیدا کیتی رکھے، انہیں کوں تنازعات اچ گھیری رکھے، انہیں کوں ہک نہ تھیوݨ ݙیوے۔ جیڑھے ویلے پاکستانی ہک مٹھ تھی ویندن نا، ول دشمن دی ہر چال ناکام تھی ویندی ہے۔ اے ڈٹ ویندن، بھراویں دی کار آپس اچ راہندن۔ لہذا ہݨ امریکہ تے اسرائیل دی ایہا پالیسی چلدی پئی ہے کہ پاکستانیاں کوں بکھیرو، شیعہ سنی دے فرقے وچ ہوا پیدا کرو، انہیں وچ اختلافات پیدا کر ݙو۔ تے لہذا ایران تے جو اساں اٹیک کروں نا، اے کم از کم پاکستان وچ آواز نہ چا سڳن، ایرانیاں دی آواز نہ بݨ سڳن۔ کیا ساکوں ایران دے مقابلے اچ امریکہ تے اسرائیل چاہیدن، یا ساکوں ساݙا بھرا ایران چاہیدا ہے؟ ساݙا او مسلمان ملک ہے۔ لہذا بار بار پاکستانیاں کولوں ریکویسٹ ہے، شیعہ سنی دے فرقے کوں ہوا نہ ݙیواہے۔ اساں سارے بھرا ہیں، کٹھے رہنے ہیں، ہک ݙوجھے نال محبت کرینے ہیں۔ اللہ دی رسی کوں مضبوطی نال تھامے رکھو۔ شکریہ۔